صوف يجيبوه من نعجته، ززوه، يجيبوه لي نغسله وننشره يشيح وننشفه في المشط هذاك، نقرشه في القرداش، نغزل الطعمة، نغزل اللقام، ومن بعد نطبس نسدي، ننسد ندير القلموزة وحدها وندير الجنحة وحدها وحاجة واحدة وخيط والبس من البرنوس والبر من الناقة. أما من البرنوس والبخنوق والحولي والغشبية من النعج. أولا اللي عنده الروحة يخدم الروحة، ولا ما عندهش يخدم للناس وهي ماشية. كان البنويت اللي نسدي بخنوق مستمر وخلاص. قبل باتنا وجداتنا قبل يديروا فيها، ما احنا ما عندناش نعناع ولا نديروا فيه بخنوق سجادي وكو.